أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا يجوز للحائض ولا النفساء ولا الجنب قراءة القرآن، يەنى آية تامة، وإن قرأ ما دون الآية أو قرأت الفاتحة على قصد الدعاء أو آية أو الآيات التي تشبه الدعاء على نية الدعاء يجوز، وقيل يكره وقيل لا يكره. دۇرۇس بولمايدۇ ئادەت كۆرگەن ئاياللارغا، شۇنىڭدەك نىپاسنىڭ ئىچىدە بولغان ئاياللارغا، شۇنىڭدەك جۇنۇپ بولغان كىشىلەرگە قۇرئانى كەرىمنى ئوقۇشچۇ بولمايدۇ، قەتئىي ئوقۇيالمايدۇ. سىلاشقا ئايەتتە تۇرسۇن، ئاغزى چىقىرىپ مۇنداق نېمە قىلالمايدۇ، ئوقۇيالمايدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مۇنيەتۇل مۇسەللى ۋە غۇنيەتۇل مۇبتەدى دېگەن بىزنىڭكى ۋەتىنىمىزدىن چىققان قەشقەرلىك بۈيۈك بىر ئالىم مۇھەممەد مۇھەممەد ئەل ھەسەن كەشقەرى دەپ ئاتىغان مۇشۇ ئادەمنىڭكى كىتابىنىچۇ ئوقۇۋاتىمىز. ئوقۇپ، ئەنە ئالدىنقى دەرسىمىزدە بىر قانچە مەزمۇندا توختالدۇق. يەنى بۇ كىتابنىڭكى ئاساسىي پىقھىي ئەھكام توغرۇلۇق يېزىلغان، ئەرەبچە يېزىلغان بىر كىتاب. مۇشۇنداق بىر كىتاب. مۇشۇ كىتابنى ھازىر ئوقۇۋاتىمىز. بۇ پىقھىي ئەھكامنىڭ ئۈستىدە بولىدۇ. مانا ئالدىنقى دەرسىمىز ئۆزىدە غۇسۇل قىلىش دېگەن ئۇ قانداق نەرسە؟ ئۇ غۇسۇل قىلىشنىڭ پەرز، ۋاجىپلىرى قانداق؟ ئۇنىڭدىن كېيىن بۇ غۇسۇل قىلىش قانچە قىسىمغا بۆلۈنىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ئەمدى غۇسۇل قىلىش دېگەن گەپ يۇيۇنۇش دېگەن گەپ. يۇيۇنغان ۋاقتىمىزدا بۇ ئادەمنىڭ ئۆزى پاكىز بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن پاكىز بولۇش نى ئەمدى پاكىز بولغاندىن كېيىن ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە بولمايدۇ، يەنى پاكىز بولماي پاسكىن بولىدۇ دېگەن گەپ. پاسكىن بولۇش نېمە؟ شەرئىي تەرەپتىن، ئۆرپ-ئادەتتە مەيلى پاسكىن دەپ قارىمىسىمۇ، لېكىن بىزنىڭكى ئىسلام دىنىمىزنىڭكى قارىشىچە بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە دەيمىز، ئۇنى پاسكىنا دەيمىز. پاسكىنا دېگەن بولغاندىكى شۇ ئېتىبار بىلەن بۇنداق ئادەملەرنىڭكى جەزمەن شۇ ئىش بولغان ۋاقتىدا غۇسۇل قىلىش نېمە ئۇ؟ ۋاجىپ. پاكىز بولىدۇ، چۈنكى غۇسۇل قىلغان ۋاقتىدا دەپ شۇ قارايمىز. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ گەپكە ئاساسەن قانداق بولغان ۋاقتىدا بۇ ئادەم مانا پاسكىنا بولۇپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى قانداق ئىشنى قىلىشنىڭكى ئۆزى شەرئىي تەرەپتىن چەكلەنگەن بولىدۇ دېسە، بىز مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ھازىر توختىلىمىز. ئەمدى ئەل ئىمام مۇھەممەد مۇھەممەد ئەل كەشغەرى دېگەن ئادەم شۇنداق دەيدۇ. دۇرۇس بولمايدۇ قۇرئانى كەرىمنى ئوقۇش ھائىز ئاياللارغا. يەنى ئادەت كۆرگەن بىر ئايال بولغان بولسا، ئادەت تۈگەپ كەتكەن قەدەر ئۇ ئايالنىڭكى قۇرئانى كەرىمنى ئاغزىدىن چىقىپ قاراپ، مۇنداق بىر ئوقۇش نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى نېمىشقا؟ چۈنكى قۇرئانى كەرىم بىز مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن ئەڭ ئۇلۇغ مۇقەددەسچۇ نەرسە. ھەم بۇ ئاللا تائالانىڭ نېمىسى؟ سۆزى. ئاللا تائالا دېگەن نېمە؟ پاكىز. ھەر قانداق ۋاقتىمىزدا پاكىزنىچۇ ياخشى كۆرىدۇ. كۆرگەندىكىن بۇ ئېتىبار بىلەن قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى مەنىۋى تەرەپتىن پاسكىنا بولغان، يەنى ئادەت كۆرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ پاسكىنا بولىدۇ ئايال. ئۇنداق بولغاندىكىن بۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمنى ئوقۇشقىچۇ بولمايدۇ. شۇنىڭدەك قۇرئانى كەرىمدە ئاللا تائالا لا يمسه إلا المطهرون. قۇرئانى كەرىمنى پەقەت نېمە؟ پاكىز ئادەم سىلاپ تۇتالايدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن پاكىز دېگەن كىم؟ پاكىز دېگەن جۇنۇپ بولمىغان، ئادەت كۆرمىگەن، ناپاس بولمىغان دېگەنلىدەك مۇشۇنداق نەرسىچۇ بولىدۇ. مانا مۇشۇ بولغاندىكى بۇ ئېتىبار بىلەن ئۆلىمالىرىمىز مانا ئادەت كۆرۈۋاتقان، شۇنىڭدەك مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى يەنە بىر قانچە نەرسە كىشىلەر بار. بۇ ئادەملەرنىڭ ئۆزىنىڭكى قۇرئاننى ئوقۇشنىڭكى ئۆزى دۇرۇسچۇ ئەمەس. قاچانكى شۇ ئادەتنىڭ ئۆزى كۆرۈپ بولغان ۋاقتىدا، ئاندىن كېيىن بۇ ئايالنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنى مانا بوينى سۇغا سېلىپ پاكىز بولغاندىن كېيىن ئوقۇيالايدۇ. ئىككىنچىسى، نىپاس بولغان ئايال، نىپاس كۆرگەن، يەنى يېڭىدا تۇغقان ئايال بولغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭكى تېخى ئۇ كەلگەن ئادىتىنىڭ ئۆزى، بالا تۇغقاندا كەلگەن ھېلىقى ئادەتنىڭ ئۆزى كېلىۋېتىپتۇ. كەلگەن بولسا، شۇ كەلگەن ۋاقىتتا، يەنى توختىغان قەدەر ئۇ ئايالنىڭكى قۇرئانى كەرىم ئوقۇغۇم كېلىپ كەتتى دەپ يا يادا ياكى قاراپ بۇنداق ئوقۇشنىڭ ئۆزى قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇ ئايالنىڭ ئۆزى قاچانكى ئادەتتىن چىقسا، يەنى شۇ نىپاستىن چىقسا، يا 10 كۈن چىقامدۇ، يا 15 كۈندە چىقامدۇ، ئەگەر ئۇ ئايالنىڭ ئۆزى يېڭىدىن توي قىلىپ، يېڭىدىن تۇغۇپ، ئۇ چاغدا ئۇ توختىماي كېلىۋېرىپتۇ. كېلىۋېرىپ، 40 كۈندىن ئېشىپ ئاشتاق بولغان بولسا، بۇ قىز بالا، بۇ ئايالغا نىسبەتەن ئۇنىڭكى بەركەتكەن ئۆلچەمنىڭ ئۆزى ئادەتتە، يەنى تۇغقاندىن كېيىن 40 كۈن بولىدۇ. 40 كۈندىن كېيىن يەنە ئۇ ئايالنىڭ ئۆزى ئاشۇنداق يەنە بىر نەرسە كەلسىمۇ، ئۇ چاغدا دەرھال بوينى سۇغا سېلىپ ناماز ئوقۇيدۇ، قۇرئان ئوقۇيدۇ، بۇنداق قىلالايدۇ. ئەمما بۇ ئايالنىڭكى ئۆزى مانا بىر قانچە تۇغقان، تۇغقان ۋاقتى ئۆزىدە 15 يا 20 كۈننىڭ ئىچىدە يا 10 كۈننىڭ ئىچىدە پاكىز بوپتۇ، توختاپتۇ. توختىغان ھامانامدا بۇ ئايالنىڭ ئۆزى 40 كۈننى ساقلاپ تۇرىمەن دېمەيدۇ. قوپۇپ ئۆزىنىڭكى نورمال ئادەمنىڭكىدەك قالغان مانا ئىبادەت، قالغان ئىشلارنىڭ ھەممىنى نېمە قىلىدۇ؟ تولۇق بىر شەكىلدىچۇ قىلىدۇ. ئەگەر ئۇنداق قىلمىغان بولسا، ئۇقمىغان بولسا بىر گەپ. ئەمما ئۇقۇپ تۇرۇپ بۇ ئادەم ئۇنداق نېمە ئېيتتى، ئۇنداق گەپ، مەن يېتىۋېلىشىم كېرەك ئالاھىدە تۇغقاندىن كېيىن دەپ بىزنىڭكى ئۇيغۇرنىڭكى ئۆرپ-ئادىتىدە مۇشۇنداق قاملاشمىغان خۇراپىي بىر نېمە بار، ئېتىقادچۇ بار. ئەگەر ئاشتاق قىلىپ قالغان بولسا، بۇ ئادەم بۇ ئايالغا نىسبەتەن چاتاق چىقىدۇ. بۇنىڭ ئۈچۈن چاتاق چىقىدۇ. ئۈچىنچىدىن، قۇرئانى كەرىمنى ئوقۇيالمايدىغان ئادەمنىڭ ئۆزى جۇنۇپ. جۇنۇپ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ يەنى ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، ھەر قانداق بىر ئەر ئايالنىڭكى، مانا شۇ ئەر ئايالنىڭكى شەھۋەت ۋە دىققەت، ناھايىتى ئىتتىك ئېتىلىپ ۋە شەھۋەت بىلەن چىققان شۇ مەنىنىڭكى ئۆزى شۇنداق چىقىش ھاماناملا، مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، قانداق ئىش بولۇشىدىن قەتئىينەزەر، ئەر ئايال داچىق بىر يەرگە كەلسۇن ياكى بولمايدۇ، ھەر خىل باشقا بىر ئىشلار بىلەن بولسۇن ياكى كۆڭلى يۈرۈپ كەتسۇن دېگەنلىدەك ياكى چۈشتە مۇشۇنداق بولۇپ قالسۇن، شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايال، بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ جۇنۇپ بولىدۇ. جۇنۇپ دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبچە جانىب بولىدۇ، يەنى بىتەرەپ. يەنى مۇسۇلمانلارنىڭكى جامائىتى، كوللېكتىپى، جەمئىيىتى پاكىز. ھەممىسى شۇ پاكىز. بۇ ئادەمنىڭ ئۆزى شەرئىي تەرەپتىن شۇ ئادەم پاكىز بولغان قەدەر نېمە قىلىش كېرەك؟ ئۇ جەمئىيەتتىن ئايرىمچە تۇرۇش كېرەك. بۇ ئېتىبار بىلەن ئۇ كىشىنىڭ ئۆزى نېمە دەپ ئاتالدى ئۇنى؟ جۇنۇپ، يەنى بىتەرەپ تۇرىدىغان كىشى. يەنى قېتىلمايدىغان كىشى. نېمىشقا ئۇ مەنىۋى تەرەپتىن، شەرئىي تەرەپتىن پاكىز، پاسكىنا دەپچۇ قارالغان دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ كىم بولىدۇ؟ مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن يا كىچىك چوڭ بولسۇن، جۇنۇپ بولۇپ قالغان بولسا، جەزمەن ئۇنداق بىر كىشىنىڭكى قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى ئوقۇشچۇ دۇرۇسچۇ ئەمەس. دۇرۇسچۇ ئەمەس. مانا نېمىشقا دېگەندە، مانا ئايەتتىن دېدۇق باشتا، شۇنىڭدا قۇرئانى كەرىمدىكى ئاللا تائالانىڭكى ئايىتىچۇ بار. شۇ ئايەتكە ئاساسەن ئۆلىمالىرىمىز، مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنى قىلالمايدۇ، ئوقۇيالمايدۇ دېدى. ئەمدى قۇرئانى كەرىم نېمە؟ قۇرئانى كەرىم ئەلھەمدۇدىن تارتىپ ۋەنناس كەلگۈچە بولغان ئارىلىقتىكى 30 پارە، 114 سۈرە، شۇنىڭدەك 6200 نەچچە ياكى 6300 نەچچە. مۇشۇ ئايەتتە تەركىب تاپقان ھەممە نەرسە ئومۇمىي نېمە بولىدۇ؟ قۇرئان بولىدۇ. ئۇندا ئۇنى قۇرئان ئوقۇيالمايدىغان، ھەممىنى ئوقۇيالمايدۇ دېگەنلىكمۇ يا قانداق دېگەن گەپ دەيدۇ. قۇرئانى كەرىم 30 پارە، 114 سۈرە، شۇنىڭدەك 6600 نەچچە ئايەتتىن، 6200 يا 300، مۇشۇ ئايەتتە تەركىب تاپقان بۇ نېمە ئومۇمىي ھەجىملىك نەرسە نېمە؟ قۇرئانى كەرىم. ئۇندا ئۇ قۇرئانى كەرىمنى ئوقۇيالمايدۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە ھەممىسى دېمەكچى ئەمەس. قۇرئانى كەرىمنىڭكى بەكىتىدىغان ئەڭ تۆۋەن نەرسە بىر ئايەت. نېمە ئۇ؟ بىر ئايەت. بىر ئايەت بولغاندىن كېيىن، بۇنى شۇنداق بىر ئايەتنى كۆرۈپلا، بىز ئاشتاق بىر يەردە كۆرگەن بولسا، قۇرئان دەيمىز. ئەمما بىر ئايەتتىن ياكى يېرىم ياكى نېمە بولغان بولسا، ئۇ چاغنى ئۇقساق، ئۇ چاغنى قۇرئان دەيمىز. بولمىسا، ئۇنىڭ ئۈچۈن قۇرئانلىق بىر نەرسە يات ياكى يېرىم بولسا، ئۇ نەرسىگە ۋەكىللىكچۇ قىلمايدۇ. بۇ ئېتىبار بىلەن قۇرئاننى ئوقۇيالمايدۇ دېگىنى، يەنى كامىل، مۇكەممەل بىر ئايەتنىچۇ ئوقۇيالمايدۇ دەيدۇ ئەمدى. نېمە ئۈچۈن كامىل مۇكەممەل دەيدۇ؟ چۈنكى قۇرئانى كەرىمدىكى ئايەتلەرنىڭ ئۆزى، مانا كامىل مۇكەممەل بولغان بىر ئايەتلەر بار. شۇنىڭدەك ئۇ ئىككىنچى، بىرىنچى ئايەت ئۇنداق بولغان بولسا، ئۇ ئايەتتىن كېيىن ئاندىن كېيىن شۇ بىرىنچى ئايەتنىڭكى ياكى سۈپىتى ياكى بولمايدۇ، مۇزاپ، مۇزاپى ئىلەيھىسى ياكى ئىزاھاتى يا بەدەل يا بايان دەيدىغاندەك نەھۋىي قائىدىگە ئاساسەن مۇنداق بولۇپ كېلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ ئىككىسى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغدا، ئۇ چاغ بىر ئايەتنىڭ ھۆكمىدىچۇ بولىدۇ. ئۇ چاغدا مانا ھازىر بىر تۇرۇش. بىز نېمە؟ تۇرۇشنى بىر ئايەت دەيمىز. تۇرۇشنى بىر ئايەت. ئەمدى شۇنداق بولسىمۇ، لېكىن ھەممىسى ئۇنداق ئەمەس. ھەممىسى ئۇنداق ئەمەس بولۇپ، مەسىلەن، بىر ئايەتنىڭ يەنە بىر ئايەت مەۋسۇپ سۈپەت ئۇچانى بىر مەۋسۇپقا بىر قوڭ سۈپەتلەر كېلىدۇ. كەلگەندىن كېيىن ھەر بىر سۈپەتنىڭ ئۆزىدە قۇرئان بويىچە مانا بىر نېمە بولىدۇ؟ مەسىلەن، بىر سۈپەت يا بىر ئىككىنچى سۈپەت بىر ئايەت بولۇپ، ئۇنى يەنە بىر ئايەت بولۇپ، مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن كامىل ئايەت دەپ ئاتالغان، مەن مۇشۇ ئايەتنى قەتئىي نېمە قىلالمايدۇ، ئوقۇيالمايدۇ. مەسىلەن، ۋەيلۇل لىكۇللى ھۇمەزە. ۋەيلۇل لىكۇللى ھۇمەزەتىن لۇمەزە. مانا ھۇمەزە، لۇمەزە، ئەللەزى جەمەئە مالەن ۋەئەددەدە. مانا ئەللەزى دېگەن گەپ، ئىككىسى ئايرىم ئايەت بولسىمۇ، لېكىن مەنىسىنىڭ ئۆزى، مەۋسۇپ، نېمە ئۇ؟ سۈپەت دەپ ئىككىسى بىر ئايەتنىڭ ھۆكمىدە بولىدۇ. مانا مۇشۇنداق كامىل، مۇكەممەل ئايەت نېمە قىلالمايدۇ؟ ئۇنى ئوقۇيالمايدۇ. ئەمما ئۆرپ-ئادەتتە ھەر بىر ئايەتنىڭ ئۆزى، تۇرۇش ۋايانىڭ ئۆزى بىر ئايەت بولغاندىكىن، مانا بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز شۇنى كۆرسىتىدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر تۇرۇشنىڭ ئارىلىقى، يەنە بىر تۇرۇشنىڭكى ئارىلىقى دۇمبىلاق. بۇنىڭكى ئارىلىقى نەرسىنى نېمە قىلالمايدۇ؟ ئۇنى ئوقۇيالمايدۇ دەيدۇ. ئەمدى بۇنداق بولغاندىكىن، ئەگەر بىر ئادەم، يەنى يۇقىرىقى ئاشۇ ئۈچ كىشىلەرنىڭ ئۆزى ئايەتتىن، بىر ئايەتتىن ئازراق نەرسە ئوقۇپتۇ. قۇرئان دەپ ئوقۇپتۇ مانا. يەنى بىر ئايەت تولۇق ئوقۇسام بولمايدىكەن دەپ، بىر ئايەتنىڭ يېرىمىنى ياكى ئىككى كەلىمىسىنى ئوقۇپتۇ. مۇشۇنداق ئىككى ئوقۇپ، يەنە بىر توختاپ، مۇشۇنداق ئوقۇپتۇ. ئوقۇغان بولسا ياكى بولمايدۇ، سۈرە پاتىھەنى دۇئا مەقسەتتە ئوقۇپتۇ. دۇئا قىلىدىغان كېرەك. دۇئا قىلمىساقچۇ بولمايدۇ. ئايالنىڭ ئۆزى ئادەت كۆرگەن ھېچقانداق بولمايدۇ. پەقەت قۇرئان ئوقۇشتىن باشقا قالغان ئىشنىڭ ھەممىنى قىلىدۇ. ناماز ئوقۇيالمايدۇ زادى. بۇنى قىلىدۇ. قاندىكىن ئۇنىڭدىن باشقا زىكىر، تەسبىھ، دۇئا، مانا، ئاشۇ نەرسىنى ئاڭلاش دېگەن نەرسە كېرەكنىكى ئۆزىنى، ئايەتنى، قۇرئاننىڭ ئۆزىنى بۇنى قىلىۋېرىدۇ نورمال ئىشتەك. پەقەت ئوقۇيالمايدۇ، ئۇنى ئوقۇيالمايدۇ. ئەگەر سۈرە پاتىھەنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىمدىكى سۈرە پاتىھە دەپ تۇرۇپ ئۇنى ئوقۇيالمايدۇ. ئەمما سۈرە پاتىھەنىڭ ئۆزى دۇئا. چۈنكى سۈرە پاتىھەنىڭ ئومۇمىيسى نېمە؟ دۇئا. بۇ دۇئانىڭكى مەركىزى، بۇ سۈرە پاتىھە مەركىزى ئىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم نىيىتىدە سۈرە پاتىھەنىڭ ئۆزى بىر دۇئاكەن دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى مانا بۇ سۈرە پاتىھە شۇ مەقسەتتە ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە؟ دۇرۇس. نېمە ئۇ دۇرۇس؟ ياكى ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا دۇئاغا ئوخشايدىغان قۇرئانى كەرىمدىكى بىر قانچە نېمە بار؟ ئايەتلەر بار. يەنى قۇرئان ئايەتتە دۇئا بار، مەسىلەن، رەببەنا ئاتىنا، رەببەنا ئاتىنا مىن لەدۇنكە دېگەن، رەببەنا، رەببى دەيدىغان، مانا مۇشۇ تەرىقىدىكى نېمىلەر بار؟ دۇئالار بار. شۇ دۇئا، دۇئاغا ئوخشايدىغان ئاشۇ ئايەت. ئاشۇ ئايەتنى بۇ ئادەم نىيىتىدە، مەن قۇرئاننى ئوقۇمىدىم، مەن دۇئانى ئوقۇدۇم دېسە، مەيلى ئۇ كىشىنىڭ ئۆزى ئادەت كۆرگەن ئاياللار بولسۇن، ياكى بولمايدۇ، نىپاس كۆرگەن ئاياللار بولسۇن، ياكى جۇنۇپ بولغان ئەر بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئوقۇسا نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ نېمە؟ دۇرۇس. پەقەت قۇرئانى كەرىم دەپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە بولمايدۇ؟ ئوقۇمايدۇ. ئۇ چاغدا ئوقۇمايدۇ. ئەمدى بۇ دۇرۇس دېدۇققۇ، لېكىن بەزى ئۆلىمالار بۇنى ئوقۇشنىڭ ئۆزى دۇرۇس ئەمەس، ئەمەس. بۇ نېمە؟ مەكرۇھ. ئوقۇسا مەكرۇھ، ئوبدان بولمايدۇ دەيدۇ. بەزى ئالىملار، ياق، مەكرۇھ ئەمەس، ئوقۇسا بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، كۆزچە قارايدۇ. ئەمدى شۇنىڭكى ئىچىدىكى، مەسىلەن، دۇئايى قۇنۇت بار. سۈرە، نېمىدە، ناماز، ۋىتىردە ئوقۇيدىغان. مانا سۈرە، مۇشۇ دۇئايى قۇنۇتنى ئوقۇشنىڭ ئۆزىنى بەزى ئۆلىمالىرىمىز نېمە دەيدۇ، ئۇنى مەكرۇھ ئەمەس دەيدۇ. نېمىشقا؟ بىزنىڭكى ئىمام ئەزەمنىڭكى مەزھىپىنىڭكى زاھىر، رەسمىي ئىشەنچلىك مەنبەگە ئاساسەن، بۇچۇ نېمە ئەمەس، مەكرۇھ ئەمەس. مەيلى جۇنۇپ ھالەتتە ئوقۇسۇن، مەيلى دۇئا بولغاندىن كېيىن، مەيلى ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئادەت كۆرۈپ قالسۇن، ئاياللارنىڭ ئۆزى، ياكى جۇنۇپ بولۇپ قالغان بولسا ئەر-ئايال، ئۇ چاغنىڭ دۇئايى قۇنۇت ئاغزىغا كىرىپ ئوقۇيۋەرسىچۇ بولىدۇ. لېكىن ئىمام مۇھەممەد رەھمەتۇللا ئەلەيھىدىن دېيىلىپتىكى، جەزمەن بۇ دۇئايى قۇنۇتنىڭ ئوقۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. ئەمدى مەكرۇھ ئەمەس دېيىشىمىزنىڭ ئۆزى، چۈنكى دۇئايى قۇنۇت قۇرئان ئەمەس. نېمە ئەمەس ئۇ؟ قۇرئان ئەمەس. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋىتىر نامىزى ئوقۇغان ۋاقتىدا، سىلەر مۇشۇ دۇئانى ئوقۇڭلار دەپ، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ھەدىسىگە ئاساسەن، مانا قۇرئان سۈرىتى ئۆگەتكەندەك، ئاشۇ ئۆگىتىدۇ دېگەنگە قارىتا، بۇ نېمە ئۇ؟ قۇرئان ئەمەس. قۇرئانچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئوقۇيۋەرسە بولىدۇكى، مەكرۇھ ئەمەس. بۇ نېمە ئەمەس؟ مەكرۇھچۇ ئەمەس. لېكىن ئىمام مۇھەممەدتىن قىلىنغان، بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ نېمە دەپتۇ ئۇنى؟ مەكرۇھ. چۈنكى بۇنىڭ ئىچىدە ئاللانى مەدھىيەلەيدىغان، ئاللادىن تەلەپ قىلىدىغان، ئاللادىن ياردەم تەلەپ قىلىدىغان ۋە ئۆزىنىڭ ھەقىقىي بىر بەندە ئىكەنلىكىنى ئاللاغا بىلدۈرىدىغان ئومۇمىي مەزمۇننىچۇ ئالىدۇ. بۇ قۇرئاننىڭكى مەنىسى ئوخشاپ قالدى دېگەنلىدەك، مانا مۇشۇنداق سەۋەبنىڭ ئۆزىدىن بۇنداق بىر جۇنۇپ ياكى ئادەت كۆرگەن ئايال يا ناپاس كۆرگەن ئايالنىڭ ئۆزى ئوقۇسىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدىكەن، ئۇنىڭغا قارايدىكەن. ئەمدى خوش، يەنە باشقا مەسىلە. ولا يكره التهجي بالقرآن والتعليم للصبيان حرفا حرفا. وكذا لا يجوز لهم كتابة القرآن. ئەمدى يەنە مەكرۇھ ئەمەس. قۇرئانى كەرىمنى ھەجىلەپ ئوقۇش. ھىجا دەيدۇ. يەنى ھىجا دېگەن گەپ ئەرەب تىلىنىڭكى ھەر بىر ھەرپى 28 ھەرپ بار. شۇ 28 ھەرپنى ئايرىم-ئايرىم ئە، بە، تە، سە ياكى بولمايدۇ، ئېلىپ زىر ئە، ئە، ئى، ئۇ، بە، بى، بۇ دېگەنلىدەك مۇشۇنداق ئوقۇش بار. مانا مۇشۇنداق ئوقۇشنىڭكى ئۆزى قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى نېمە قىلمايدۇ، ئۇ مەكرۇھچۇ ئەمەس. نېمىشقا قۇرئانى كەرىم مۇنداق ئوقۇمايدۇ؟ قۇرئاننى قانداق ئوقۇيدۇ ئادەتتە؟ بىسمىللا دەپ بىراقلا ئاۋازىنى چىرايلىق مۇنداق ئوقۇيدىغان گەپ. ئۇنى ھەر بىر ھەرپىنى، ھەر بىر ھەرپىنى بىر ئوقۇشنىڭ ئۆزى قۇرئاننى ئوقۇغانلىق بولمايدۇ. ئۇ نېمە؟ ئۇ ھەرپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدا ھەم مەنى چىقمايدۇ، مەزمۇن يوق. ئۇ ئېتىبار بىلەن نېمە ئەمەس؟ مەكرۇھ ئەمەس دەپ شۇنداقچۇ دەيدۇ. يەنە بىرسىگە، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى كىچىك بالىلارغا ئۆگىتىش ئۈچۈن، ھەرپ، ھەرپ ئۆگىتىش ئۈچۈن. مانا ئاشۇ ھەممە بىر نېمىنى ئەمەس، بىر ھېلىقى ئايەتنى ئەمەس، بىر ھەرپتىن، ھەرپتىن يا بىر كەلىمىدىن، كەلىمىدىن ياكى بىر ئايەت بۆلۈپ مۇشۇنداق نېمە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇرئانى كەرىمنى مەيلى ئادەت كۆرگەن بولسۇن، مەيلى ناپاستىكى ئايال بولسۇن، مەيلى جۇنۇپتىكى ئادەم بولسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. نېمە ئۇ؟ دۇرۇس. چۈنكى ئۇ نېمە ئەمەس ئۇ؟ ئۇنداق ئۆگىتىشنىڭ ئۆزى قۇرئان دەپ ئۆگەنسۇن، لېكىن قۇرئاننىڭ بولۇشى يۇقىرىقى دېگەندەك كامىل، مۇكەممەل بىر ئايەتنى ئوقۇش كېرەك. ئەمما يېرىمىنى، پارچىسىنى ئوقۇپ قالسا، بۇ ئايەتنىڭ پۈتۈن ئوقۇغانچۇ بولمايدۇ. بولمايدۇ. مانا بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە مانا ئايال قېرىنداشنىڭ ئۆزى بولۇپمۇ مائارىپنىڭ ئىچىگە ناھايىتى بەك ئەھمىيەت بېرىۋاتىدۇ. ئەھمىيەت بەرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى بۇنداق بىر ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم ئۇنىڭ ئۈستىگە بىزدىكى بالىلىرىمىز، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا مۇشۇ ئىسلام دىنىدىكى غەيرىي بولغان دۈشمەنلەرنىڭكى ھەر خىل خىرىس، ھەر خىل تەھدىت، دۈشمەنلىرىنىڭكى ئۈستىگە نېمە قىلىۋاتىدۇ ئۇلار؟ دۇچ كېلىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇلارنىڭكى ئۆزىنى بىردىنبىر قۇتۇلۇپ قالغان نەرسە نېمە؟ قۇرئانى كەرىم. ئۇنى ئۆگىنىش، ئۇنى بىلىش، ئۇنى ئوقۇش. ئۇنداق بولغاندىكىن بۇلارغا نىسبەتەن نېمە ئۇ بىر زۆرۈر. زۆرۈر بولغاندىن كېيىن ئۇ چاغىمىزدا الضرورات تبيح المحظورات دېگەن گەپكە ئاساسەن ئۇنى ئوقۇسا تېخىمۇ نېمە بولىدۇ؟ ياخشىچۇ بولىدۇ. يەنى ئوقۇتقان ۋاقتىدا تېخى مانا بىر-بىرلەپ بىر ئايەت، ئايەت ياكى نېمە، يېرىم ئايەت، يېرىم ھەرپ، ھەرپلەر ئۆگەنسە دۇرۇس. ئۇ نېمە ئۇ دۇرۇس. شۇڭا بۇ مەسىلىنىڭ ئۆزىگە ئاددىيچۇ قارىماسلىق كېرەك. مەن بۇنى ھازىر ئومۇميۈزلۈك بىلىپ كەتسەكمۇ، لېكىن بەزى ئادەملەرنىڭ ئۆزى بىلمەسلىكىچۇ مۇمكىن. شۇنىڭغا ئوخشاش، مانا ئۇلارغا، يەنى ئۇلار، يەنى ھائىز، ئادەت كۆرگەن نىپاستىكى ئاياللار، جۇنۇپ كىشىلەرنىڭكى ئۆزى، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، قۇرئانى كەرىمنى يېزىش دۇرۇس ئەمەس. قۇرئانى كەرىم مۇنداق يېزىشنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇنىچۇ ئوقۇپ قويۇڭ. چۈنكى يازدى دېگەن گەپ نېمە؟ ئۇنىڭكى ئاغزىدا بىر ئادەم ئىنساننىڭكى ئۆزىنىڭكى ئىچىدىكى نەرسىنى تىل ئارقىلىق دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ يېزىش، سۆزلەش دەيمىز. يەنە بىرسى ئۇنداق قىلماي، بۇنى نېمە قىلدى؟ ئۇنى ئىچىدىكى نەرسىنى ئۇ ئادەم قەلەم بىلەن ياكى بىر قەغەز، قەلەم بىلەن بىر نەرسىگە يازىدۇ. يازغاننىڭ ئۆزى قانداقكى گەپ قىلغان ۋاقتىدا باشقا بىر ئادەم مېنى ئاڭلىسۇن دەپ ئۇنى دېگەندەك، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى يازغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مېنىڭكى ئىچكى تەرىپىمدىكى چۈشەنچە ۋە پىكىر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئا ئادەمنى ئوقۇسۇن، بىلسۇن دەپ نېمە قىلغان، يازغان. بۇ نېمە قانداق بولىدۇ؟ ئوقۇغاندەك بولىدۇ. ئۇ يۈزىدىن قۇرئانى كەرىم ئاشتاق يازىدىغان، ئاشتاق بىر ئايەتنى، مانا باشقا ئىشنى قىلىدىغان بۇنداق بىر ئىشلارنىڭ ئۆزى، ئەگەر ئاشۇنداق ھائىز ياكى بولمايدۇ، نىپاس بولغان ئايال ياكى جۇنۇپ بولغان كىشىلەر بولۇپ قالغان بولسا، بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇنىڭدىن نېمە قىلىش كېرەك؟ ساقلىنىش، ساقلىنىشچۇ كېرەك. ئەمدى بىزدىكى ھەنىفىي مەزھەپتە جامىئۇ سەغىر دەيدىغان بىر كىتاب بار. بۇ كىتابنىڭ ئۆزى ھەنىفىي مەزھەپتىكى مۇشۇ ئەھكام مەسىلىدە ئەڭ مۆتىبەر كىتابنىڭ قاتارىدىن. بۇ كىتابنىڭ ئۆزى قازىخان دەيدىغان مەشھۇر مۇشۇ ئوتتۇرا ئاسىيا تۈرك نېمىسىنى ئۆتكەن بىر ئالىم. شۇ ئالىمنىڭكى مانا ئاشۇ كىتابىدىكى قازىخان دېگەن كىتاب، ئۇ ئادەم شۇنداق دەپتۇ. نېمە دەپتۇ دېسە، يوق، جۇنۇپ ئادەم ئۈچۈن چاتاق يوق، قۇرئانى كەرىمنى نېمە قىلغان، يېزىشقا ئۇ چاغدا چاتاق يوق. ۋە بىر سەھىپە، بىر ۋاراقنى ياكى بىر تاختاينى زېمىننىڭكى ئۈستىگە، مەسىلەن، جۇنۇپ ئادەم قۇرئانى كەرىمنى بىر زېمىننىڭ ئۈستىگە يېزىپتۇ، مۇنداق، يەنى توپىغا. ياكى بولمايدۇ، قۇرئانى كەرىمنىڭ ئۆزى بىر ۋاراققا ياكى بىر تاختاينىڭ ئۆزىگە نېمە قىپتۇ؟ ئۇنىچۇ، مۇشتاقچۇ يېزىپتۇ. يازغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمە ئىكەن؟ ياكى سەھىپە ياكى تاختاي زېمىننىڭ ئۈستىدە ئىكەن. زېمىننىڭ ئۈستىدە بولۇپ، ئاشتاق يازغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئىمام ئەبۇ يۈسۈپ رەھمەتۇللا نەزىرىدە بۇ نېمە ئەمەس، ئۇ مەكرۇھچۇ ئەمەس، دۇرۇس يازسىچۇ بولىدۇ، دەپ مۇشتاق نېمە قىپتۇ؟ قاراپتۇ. يەنى قۇرئانى كەرىمنىڭ ئۆزىنى بىر ۋاراققا ياكى بولمايدۇ، بىر زېمىننىڭ ئۈستىدىكى بىر تاختايغا. تاختايغا مۇشتاق يېزىپتۇ. يازسا نېمە ئۇ؟ دۇرۇس. يەنى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ھازىرقىدەك قۇرئانى كەرىم ھەممە يەردە مەتبەئە بېسىپ ئۇنداق ئەمەس. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەتبەئەسى تەرەققىي قىلمىغان، قۇرئانى كەرىم نېمە يوق، ئۇنداق بىر كىتاب دېگەن ناھايىتى ئازتى. ئۇ چاغدا ئوقۇغان ۋاقىتتا تاختايغا، قەغەزگە ياكى ياغاچقا يېزىپ ئانى ئوقۇيتتى. مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە، جۇنۇپ ياكى ئادەت كۆرگەن ئاياللارنىڭ ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدە تاختاينىڭ ئۈستىگە قۇرئانى كەرىمنى يېزىپ، ئاشتاق قىلسا نېمە ئەمەس ئۇ؟ مەكرۇھچۇ نېمە؟ ئۇ نېمە ئەمەس ئۇ؟ مەكرۇھ بولمايدۇ. ئۇ دۇرۇس دەپ نېمە قىپتۇ؟ ئۇنىڭغا قاراپتۇ. بىز ئەمدى مۇشۇ نېمە قىلىمىز؟ ئۇنى ئاساسچۇ قىلىمىز. ئەمدى ئۇنداق بولغاندىكىن ئەمدى يەنە بىرسى، يەنە بىر گەپ، ئەمدى ئوقۇش ۋە ھاكازا بىر نەرسە كېرەك بولمايدۇ دېدۇق. زادى ئوقۇشقا ياكى يېزىشقا بولمايدۇ دېدۇق. بۇ بىر گەپ. ئەمدى يەنە بىر گەپ، مەسىلەن، قۇرئانى كەرىمنى ئوقۇشقا بولمايدىغان يەردە ئوقۇشقا، يا قاراپ ئوقۇشقا، ياكى ھازىرقى دەۋرىمىزدىكىدەك تېلېفونۇمغا قاراپ ئوقۇشقا قەتئىيچۇ بولمايدۇ. بۇ نېمە؟ بولمايدۇ دېگەن گەپ. ئەمدى يەنە بىرسى، قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى بۇلارنىڭكى سېلىشى دۇرۇس ئەمەس. قاۋۇ، جۇنۇپ، ئادەت كۆرگەن ئايال، نىپاس كۆرگەن ئايال بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى قۇرئانى كەرىمنى قولىدا تۇتۇپ سىلاپ، بۇنداق قىلىشنىڭ ئۆزى دۇرۇسچۇ ئەمەس. ئايەتنى بىز، ئايەتنى لا يەمەسسۇ ئىللەل مۇتەھھەرۇن دېگەن ئايەتكە ئاساسەن، ئۇلارنىڭكى بۇنداق سېلىشىچۇ دۇرۇس ئەمەس. لېكىن قۇرئانى كەرىمنىڭكى غىلاپ بولغان بولسا، قاپ بولغان بولسا، يەنى مەقۋا قاپ بۇنداق نېمە قىلغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. بۇ يەردە غىلاپنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنىڭ ئۆزى چاپلانغان ئەمەس. چاپلانغان ئەمەس، ئايرىم قاپ قىلىنىپ، ساندۇق قىلىنىپ، شۇنىڭ ئىچىگە قاچىلانغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمنى قاپ بىلەن تۇتسا بولىدۇ. ئەمما ئۇ قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى ئۇ ھازىرقىدەك، مەسىلەن، ھېلىقى ئىككى تەرەپتە قاتتىق مىقۋاسى بىلەن ئاپىرىپ چاپلاپ قالغان بولسا، ئۇنى تۇتسا بولمايدۇ. ئەمدى يەنە دۇرۇس بولمايدۇ ئۇلارنىڭكى، مانا بىر دىرھەمنى تۇتۇشكى، ئۇ دىرھەمدە قۇرئانى كەرىمدىن بىر سۈرە بار. ئەمدى بىر ئىككى ئايەت بولسا مەيلى. لېكىن قۇرئانى كەرىمدىكى بىر سۈرىگە كىچىك بىر سۈرە باركەن، يا سۈرە ئىخلاس، يا سۈرە، مەسىلەن، كەۋسەر، ياكى سۈرەت ئەسر دەپ. بۇنداق بىر نەرسە ئۆزى بۇرۇنقى دەۋر ئۆزىدە ئاشۇنداق قىلىپ قويىدىغان ئىش باركەن، پۇل باسقان سوڭ، ۋاي بەرىكىتى بولسۇن دەپ ئاشۇنداق قىلىپ بىر ئادەت باركەن. ئەگەر ئۇ نەرسىنىڭ ئۆزى كامىل بىر سۈرە بولغان بولسا، ئۇنى تۇتۇشقا بولمايدۇ. پەقەت ئۇنى تۇتۇش كېلىپ قالسا، ئۇ ئادەم يانچۇققا لاتتىدەك بىر يانچۇق بىر نەرسە كىرىپ، ئاندىن كېيىن بۇنداق تۇتسا نېمە ئۇ؟ دۇرۇس دەپ مۇنداقچۇ قارايدۇ. شۇنىڭدەك، مانا بۇ يۇقىرىدا ئەنە ئادەت كۆرگەن، شۇنىڭدەك ھەيز، نەپاس بولۇپ قالغان، جۇنۇپ بولۇپ قالغان ئادەملەرنىڭ ئۆزى شۇنداق تۇتۇش دۇرۇس بولمىغاندەك، يەنە تەرەتسىز ئادەملەرنىڭكى قۇرئانى كەرىمنى سېلىشىنىڭكى ئۆزى نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. نېمە قىلمايدۇ؟ سىلمايدۇ. چۈنكى تارىخسىز ئادەم دېگەن نېمە؟ شەرئىي تەرەپتە پاسكىنا. شۇڭا ئۇ ئادەم قوپۇپلا ناماز ئوقۇشى بولمايدۇ. ناماز ئوقۇشى بولمايدۇ. بولمىغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇنداق بىر كىشىنىڭ ئۆزى، مەن قۇرئانى كەرىمنى سىلاپ مايتاق قىلىمەن دەپ بۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى يۇقىرىقى مۇشۇنداق سىلاپ تۇتسا بولمايدۇ، ۋاي مۇنداق بولسا بولىدۇ دېگىنىمىز قاچانكى بولسا قۇرئانى كەرىمدىكى غىلاپ قېپى غەيرىي مۇشەررەس، غەيرىي مۇشەززەر بولسا، يەنى ئۇنى چاپلاپ مۇشۇنداق نېمە بولمىسا، تىكىلگۈچى بولمىسا، تىكىلگۈ چاپلاپ ئاشتاق نېمە قىپتۇ ئۇنى، تىكىلىپ ئاشتاق بولغان بولسا، ئىش مۇشتاق بولىدۇ. ئەگەر تىكىلمىگۈچە ئاشتاق چاپلاپ ئاشتاق قىلمىغان بولسا، ئىش ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ قۇرئانى كەرىمنىڭ ئۆزىنى تۇتساقچۇ دۇرۇس بولىدۇ. ئەمما چاپلاپ تۇتۇپتۇ، مانا ئايەت دېگىنىمىزدەك، چاپلاپ ھازىرقى دەۋرىمىزدەك، ئۇ چاغدا بۇنى تۇتۇشقىچە بولمايدۇ. ۋە ئەگەر بولسا قۇرئانى كەرىمنىڭ ئۆزى چاپلاپ، مانا مۇشۇنداق قېپى بىلەن قاتتىق مىقۋا، ھېلىقى كىتابنىڭكى نېمىسىدەك، ئاشۇنداق بىر چاپلاپ، ھازىر دەۋرىمىزدە چاپلاپ قىلىدىغان قاتتىق. مانا ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا قۇرئانى كەرىمنىڭ ئۆزىنى سىلاشنىڭ ئۆزى، ئۇنى سىلاشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى دەيدۇ، والخريطة أحق من الغلاف في أنه لا يكره أخذ المصحف بها دەيدۇ. ئەمدى خەرىتە. ئەمدى بۇ يەردە خەرىتە دەيدۇ، خەرىتەتۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە نېمە؟ يانچۇق. ئەسلى خەرەتە ياردىكى سىزدى دېگەن گەپ، ئۇ ئىچىگە قويدى دېگەن گەپ. ما ھېلىقى دۇنيا خەرىتىسى، ما رايون خەرىتىسى دېگەن گەپنى ئۆزى مۇشۇ ئەرەبچە تىلدىن ئالغان گەپ. دوق سىزىپ مۇنداق قىلغاندىكىن. بۇ يەردىن بۇ يەردە يانچۇق دېگەن گەپ. يانچۇق غىلاپتىنمۇ بەكرەك ھەققاراقتۇر، شۇنىڭدىكى ئۇ قۇرئانى كەرىمنى ئۇنىڭ بىلەن نېمە قىلماسلىق، تۇتماسلىق. قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى ئۇنىڭ بىلەن تۇتۇشنىڭكى ئۆزى نېمە بولمايدۇ؟ مەكرۇھ بولمايدۇ دېگەنلىك نېمە؟ ھەق. يەنى ئۇ ئادەمنىڭ ئاشۇنداق بىر يانچۇقى باركەن، يانچۇق قۇرئاننى سېپتۇ. سالغان بولسا، ئۇ چاغدا يانچۇق بىلەن بىللە قۇرئانى كەرىمنى ئاشۇنداق تۇتسا، بۇ نېمە بولىدۇ ئۇ؟ مەسىلەن، تەرەتسىز ئادەم ئاشۇ قۇرئانى كەرىمنى يانچۇقى تۇتۇپ، ئاشۇنداق ئوقۇپتۇ. مەسىلەن، ئوقۇپ نېمە قىلغان بولسا، بۇ چاغنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇ تېخىمۇ ھەققاراقكى، غىلاپنىڭ ئۆزىدە، مانا، ئايرىم بولغان بولسا، بۇ دۇرۇس دېگەن يەرنىڭ ئۆزىدە، ما يانچۇق سالغان قۇرئانى كەرىمنىڭ ئۆزى، ئۇنى چاپلاش بولمىغاندىن كېيىن، بۇنىڭ بىتەرەپ قىلغانلار مەكرۇھچۇ بولماي تۇتۇپ ئوقۇسا، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى قۇرئانى كەرىمنىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى يېڭى بىلەن تۇتۇپتۇ. ئەمدى بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزدىكى چاپان، بىر نەرسە كەرەڭنىڭ يېڭى تا. ئۇ دەۋرنىڭ ئۆزىدىكى يوغان، ئۇزۇن نېمە كىيىدۇ؟ مانا تون كىيىدىغان گەپ. توننىڭ ئۆزى كەڭرى قانچىكى ئۇ چاغنىڭ ئۆزىدىكى ئىنسانلارنىڭكى كىيىمى شۇنداق بىر قەدەر كەڭرى مۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىنسان ئىنساننىڭكى ھۆرمىتىگە قاراپ، بىر كاتتا ئادەمكەن دەپ بىلىنەتتى. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئىنسان قانچىكى ھايۋانغا ئوخشاش تا كىيىپ، ئاشۇنداق بولۇپ كەتسە، تېخى مەدەنىيەتلىك بولۇپ، مەدەنىيەتلىك دەپ قارايدىغان بولۇپ كەتتى. مۇشۇنداق بولۇپ كەتكەندىن كېيىن ھازىر گەپ ئەمەس. يەنى بۇرۇنقى دەۋردىكى ئاشۇ بىر ئادەم قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭ يېڭى بىلەن تۇتۇپتۇ. ھازىر ئەمدى تۇتقىلى بولمايدۇ ئەمدى. تۇتسا مۇنداق تۇتۇپ قالساق تەس، تەس. ئەگەر ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، قۇرئانى كەرىمنى بۇنداق تۇتۇشنىڭ ئۆزى ئىمام مۇھەممەد رەھمەتۇللا ئەلەيھى نەزىرىدە بۇ نېمە ئەمەسكەن، ئۇ مەكرۇھچۇ ئەمەسكەن. چاتاق يوقكەن، تۇتسىچۇ بولىدىكەن. لېكىن بەزى مەشايىخ، بەزى مۇشۇ ھەنىپىي مەزھەپنىڭ ئىچىدە چىققان ئەڭ مەشھۇر ئۇستاز دەپ ئاتالغان ئالىملارنىڭكى بەزىسى بۇنى مەكرۇھ، ئۇنىچۇ تۇتسىچۇ بولمايدۇ دەيدىكەن. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ھېلىقى يانچۇقتىن ئىبارەت بولغان بۇ كىيىم ئۇ ئادەمگە ئەگەشكۈ. ئەگەشكۈ بولغاندىن كېيىن، ماناسى ئەگىشىپ بىللە چاپلىشىپ تۇرغاندىن كېيىن، ئۇ ئادەم ئۇ باشقا، ما باشقا ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن مەكرۇھ دەپتۇ. ئامال بار، بۇنىڭ ئۈچۈن نېمە قىلماسلىق كېرەككەن؟ تۇتماسلىق كېرەككەن. ھازىر ئەمدى قۇرئانى كەرىمنى قانداق بولۇپ كەتتى ئەمدى؟ ئۇنداق تۇتۇش يوق. ھازىر تېلېفون، ۋاكىزا، نەرسىلەرنىڭ ئىچىگە سايلىغان بولۇپ كەتتۇق. ئۇ چاغدا ئۇ تەرتىمىز بولمامدۇ قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى؟ مانا ئاشۇنداق تۇتساق ھازىر نېمە ئۇ؟ دۇرۇس. چۈنكى ئۇ تېلېفون، تېلېفون. ئۇ شۇنداق بولسىمۇ، ئۇنىڭكى ئىچىدىكى قۇرئانى كەرىمنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بۇ ھېلىقى، نېمە ئۇ؟ ھېلىقى ماكرو، يەنى ئۇ نېمە ئۇ؟ كۆرۈلمەيدىغان، ئۇنىڭ ئىچىدىكى جىسمى يوق بىر نېمە ئۇ؟ شەكىلدىكى ناھايىتى نەرسە. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى قۇرئاننى نېمە قىلىپتۇ دېمەيدۇ بىر ئادەم. قۇرئاننى تۇتۇپتۇ دېمەيدۇ. ئەگەر بىز ئۇ ئىشقا ماڭدۇق يا بىر يەرگە ماڭدۇق، قۇرئان ئوقۇغۇمىز كەلسە، يادى بىلمىسەك، تەرتىمىز بولسۇن بولمىسۇن، ئاپىرىپلا قۇرئانى كەرىم شۇ ئېچىپلا مۇشۇنداق ئوقۇساق نېمە ئۇ؟ دۇرۇس. گوياكى تېلېفوننىڭكى ئۆزى قانداق نېمىگە ئوخشايدۇ؟ غىلاپقا ئوخشايدۇ. غىلاپقا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئەمما ئۇ قۇرئاننى ئۇنداق ۋاقىتتا ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەگەر جۇنۇپ مۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇنى ئوقۇيالمايدۇ. ئۇ باشقا ئەمدى. ئەمدى جامى سېغىر دېگەن كىتابنىڭ ئۆزىدە ئىمام قازىخان شۇنداق دەپتۇ. بىر بالا ئادەمنىڭ ئۆزى قۇرئاننىڭكى ئۆزىنى كىچىك بالىلارغا بېرىش. شۇنىڭدەك قۇرئان بار تاختاينىڭكى ئۆزىنى كىچىك بالىلارغا بېرىشنىڭ ئۆزىدە ھېچقانداق چاتاق يوق. ئۇنى بەرسىچۇ بولىدۇ. چۈنكى ئۇ بالىنىڭ ئۆزىگە قۇرئاننى ئۆگىتىمەن دېگەندىكىن، ئۇ بالىنىڭ ئۆزى قۇرئان ئوقۇيمەن دېگەندىكىن، ۋە مەن قۇرئان ئالالمايمەن دېسە نېمە بولىدۇ ئاندىن كېيىن ئۇ بالا؟ قۇرئان ئوقۇماي ئويناپ چاتاق چىقىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇ بالىنىڭكى ئۆزى ئەڭ مۇھىم بولغىنى ئوقۇش، بىلىش بۇ زۆرۈر. زۆرۈر بولغاندىن كېيىن بۇ زۆرۈر نەرسىنىڭ ئۆزى ئۇ نەرسىنى نېمە قىلدى؟ دۇرۇس قىلدى، بۇ دۇرۇس دەپتۇ. لېكىن بەزى ئۆلىمالار تەرىپىدىن بۇنى مەكرۇھ دەپتۇ. لېكىن ئەڭ ياخشى ئىش بۇ ئادەم ئاشتاق بولۇپ قالغان ۋاقتىدا قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى يېڭى بىلەن مۇشتاق تۇتۇپ، ئامال بار، شۇنىڭ بىلەن يېڭى بىلەن مۇشتاقچۇ بېرىشچۇ كېرەك دەپ مۇنداقچۇ دەپتۇ. ياكى بولمايدۇ، مەسىلەن، لەخشكىر دەيلى، مەسىلەن، ئىككى قاچا، مەسىلەن، ئىككى مۇنداق، ئىككى تەرەپ قىسىپ تۇتىدىغان. مانا مۇشتاق نەرسە كېرەكنىڭ ئۆزىدە تۇتۇپ بەرگىنىمىز بۇ نېمە ئۇ ئەڭ ياخشى دەپتۇ ئەمدى. شۇنداق قىلسام نېمە بولىدىكەن ئۇ؟ بۇمۇ تۇتساق بولۇۋېرىدىكەن. چۈنكى زۆرۈر. چۈنكى قۇرئاننى ئوقۇش دېگەن بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان، بۇ ئوقۇش جەھەتتە بۇنى ئالدىدىغان، ئۆتىدىغان ھېچقانداق بىر كىتاب بىر نەرسە يوق دۇنيادا. بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان، ئۇنىڭكى مانا ئۈستىدە تۇرغان ھېچقانداق بىر كىتاب بىر نەرسە يوق. بۇ بىزگە نىسبەتەن جان، ھاياتقا ئوخشايدىغان نەرسە. ئۇنىڭ ئۈچۈن قۇرئان ئوقۇيمەن دېگەن ۋاقتىمىزدا بىز ئامال بار، ئۇ بالىنىڭ ئۆزىگە قانداق قىلىشىمىز كېرەك؟ ئامال بار شۇ ئېلىپ بېرىشىمىز شۇ كېرەك. تەرىتىم بارتى يوقتى دېمەي. ئەمدى يەنە بىرسى، ئەمدى بىز ئەمدى قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى توختالدۇق. ئەمدى قۇرئانى كەرىمنىڭكى تەپسىرى ۋە شۇنىڭدەك پىقھىي ئەھكام مەسىلىسى ئۆزىدە بولغان كىتاب بار. بۇنى قانداق قىلىمىز دېسە، مەكرۇھ قىلىندى دەيدۇ. قۇرئانى كەرىمنىڭ تەپسىرىنى سىلاش ۋە پىقھىي كىتابنى نېمە قىلىش، سىلاشنىڭ ئۆزى مەكرۇھ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. بۇ قاۋۇل مانا تەرەتسىز ئادەم. تەرەتسىز ئادەمنىڭكى ئۆزى قۇرئاننىڭكى تەپسىرى بولغان كىتابنى ئۆزى سىلاش مەكرۇھ. چۈنكى نېمە؟ ئۇنىڭكى ئىچىدە قۇرئان بار. شۇنىڭدەك پىقھىي كىتابلارنىڭ ئۆزىنى سىلاش دەيدۇ تەرەتسىز. تەرەتسىز نېمىشقا؟ پىقھىي كىتاب دېمەك قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئومۇمىي خۇلاسىسى. پۈتۈن مۇجتەھىد ئالىملار ئۆزىنىڭكى پىكرى ۋە چۈشەنچىگە ئاساسەن بارلىق مانا ئەقلىي ئەمگەكنى ئىشقا سېلىش ئارقىلىق قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئۆزىگە مانا قانداق قىلدى؟ ئىشقا سېلىش ئارقىلىق بۇنىڭدىن ئەھكام توغرىلىق خۇلاسە چىقاردى. خۇلاسە چىقارغاندىن كېيىن بۇنىڭ ئۇسۇلى بار، قائىدىسى بار، ئۇسۇل پىقھى دەيدىغان. مانا مۇشۇنى قىلدى، شۇنى قىلدى. قىلغاندىن كېيىن يەنە دېمەك ئۇنىڭكى چىققان مۇشۇ پىقھىي كىتابلارنىڭ ئۆزى ئاساس نېمە يەنە؟ قۇرئانى كەرىم. ئۇنداق بولغاندىن كېيىن قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغاندىن كېيىن ئۇ چاغدا ھەدىسنىڭ ئۆزى بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇلارنىڭكى قۇرئانى كەرىم بىلەن پىقھىي كىتابنى سىلاشنىڭ ئۆزى دېگەندەك ئوبدانچۇ ئەمەس. بۇنى مەكرۇھ قىلىنىدۇ دەپتۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ تەپسىر كىتاب، پىقھىي كىتابلارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى يېڭى بىلەن تۇتۇپتۇ. مەسىلەن، يېڭى ئۇزۇنكەن، يا ئىشتە بىر ئامال قىلىپ، يا بىر لاتتا بىلەن تۇتۇپ دەيلى. ئۇ چاغدا بۇ ئادەمدە نېمە يوق؟ ئۇنىڭدا ھېچقانداق چاتاق يوق. نېمىشقا؟ چۈنكى كىتاب، تەپسىر كىتاب، پىقھىي كىتابنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئېھتىياجى بار. شۇڭا تۇتىدۇ، ئوقۇيمەن دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئېھتىياج زۆرۈرچۇ بولۇپ قالدى. ئۇ چاغدا بۇ دۇرۇس بولىدۇ دەپتۇ. ھازىر بۇ گەپنى قىلساققۇ، ھازىر پىقھىي كىتاب دېگەن نېمە دەپ ھازىر كۆزگە ئىلىنىپ قالمايدىغان بولۇپ قالدى. ھەم تەپسىر كىتاب ئىشلار دېسىمۇ. ھازىر بۇ ئەزادە ئەنە بۇ مۇشۇنداق گەپنى قىلىپ نەدە باركەن دەپ، نەدە باركەن يوق ئەمەس، قۇرئان بىلەن ھەدىسنىڭ ئومۇمىي روھى مۇشۇنى كۆرسىتىدۇ. مۇشۇنچە قىلىدۇ. ھەم بۇ قۇرئاننىڭكى تەپسىرى، پىقھىي كىتابنىڭ ئۆزى قۇرئاننىڭكى ئەينى بولمىسىمۇ، ئۇنىڭكى ئاساس مەزمۇنى گەپ قىلغان نەرسە. ھېچ بولمىدى دېگەندە بۇنى ھۆرمەت قىلىش، بۇنى ئۇلۇغلاش يۈزىسىدىن پاكىز بولۇپچۇ نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئوقۇش، تۇتۇش كېرەك. بۇ ئەقىل تاۋەتتە ئەڭ تۆۋەن نەرسە شۇ. ئۇ ئۆزى ئەقىلنى قىلمىدى دەپ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن مانا قۇرئانى كەرىمنى مانا تارىتى يوق ئادەملەرنىڭكى ئۆزىنىڭكى مانا پاكىز نېمە قىلىشى، مانا ئوقۇشنىڭ ئۆزى زاھىر بولغان ھالەتتە. يەنى زاھىر بولغان ھالەتتە دېگىنى ئوچۇق، مانا تەرىتى يوق ئادەم ئوچۇق ئاشكارا ئاغزى چىقىرىپ، مانا مۇشۇنداق ئوقۇسا نېمە ئەمەس، مەكرۇھ ئەمەس. ئەمما تۇتۇش مەكرۇھ. ئەمما ئوقۇسىچۇ، چۈنكى ئۇ ئاغزىنىڭ ئۆزى نېمە پاكىز، ئۇ جۇنۇپ نەرسىچۇ بولۇپ قالمىدى. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ، مەكرۇھ بولمايدۇ دەيدۇ. ئەمما جۇنۇپ بولغان ئادەم قاچانكى ئۆزىنىڭكى قولى ۋە ئاغزىنى يۇيۇپتۇ، ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭ ئۆزىگە مانا قۇرئاننى سىلاش، ئوقۇش دۇرۇس ئەمەس. ۋاي، مەن ئۇنداق قولۇمنى يۇۋاتتىم، ئاغزىمنى يۇۋاتتىم، ئۇنداق بولغاندىن كېيىن، ھە، بالىلىرىم بىر نەرسە قىلدى، يا بىر قۇرئان مەن ئېلىۋاتاي دېيىش بۇ نېمە ئەمەس. بۇ چاغدا قۇرئاننى نېمە قىلالمايدۇ، ئۇ ئادەم ئۆزى، ئۇ قۇرئاننى ئۆزى تۇتالمايدۇ، سىلىيالمايدۇ، ھەم ئوقۇيالمايدۇ، قاراپ تۇتۇپ ئېلىپ. نېمىشقا؟ تېخى ئۇ ئادەمدە پاسكىنىلىق، يەنى جانابەتنىڭكى ئۆزى ئۇ ئادەمدە شۇ بار. تېخى يوقاپ كەتكىنى يوق. بىر ئادەمنىڭكى ئاغزى بىلەن قولىنى يۇيۇپ قويسا، جۇنۇپتىن چىققاندا، مانا غۇسۇلنىڭكى پەرزى قانچە؟ مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك ئۈچ. بىرسى ئاغزىنى يۇيۇش، يەنە بىرسى بۇرنىنى يۇيۇش، يەنە بىرسى پۈتۈن بەدەننى ھېچقانداق بىر يېرىنى ئالىپ قويماي يۇيۇش. تېخى بۇ ئاغزى بىلەن بىر قولنى يۇيۇپ قويغان پەيدا بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن پاكىزلىقچۇ بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئادەمنىڭ ئۆزى سىلاشقا بولمايدۇ، دەيدۇ. شۇنىڭدەك، مانا ئىسلام دىنىمىزنىڭكى ما كاتتا دىن ئىكەنلىكى ئاجايىپ نېمە. يەنە بىر گەپ، شۇنىڭدەك مەكرۇھ قىلىنىدۇ تەۋرات ۋە ئىنجىلنى ئوقۇش جۇنۇپ ئادەم ئۈچۈن. قانداق؟ بىز مۇنداق قارايمىز، ئىسلام دىنى مۇنداق قارايدۇ. مانا تەۋرات، ئىنجىلنىڭ ئۆزى ئاللا تائالا تەرىپىدىن مۇسا ئەلەيھىسسالامغا تەۋرات، مانا ئىسا ئەلەيھىسسالامغا، مانا ئاللا تائالا تەرىپىدىن جىبرىئىل ئەلەيھىسسالام بىلەن ئاشتاقچۇ بىۋاسىتە چۈشكەن. بۇ چۈشكەن تەۋرات ۋە ئىنجىلنىڭكى ئەينى ھازىر كۈنىمىزنىڭ ئۆزىدە ئەينى قالماقلىق. بۇ نېمە قاتتىق ئۇنى ئۆزگەرتىۋەتتىكلىك. ئۇ يوقاپ كېتىكلىك ئەسلىسى. ئۇنىڭ قايتا باشقىلار ئاندىن يادى قېلىپ قالغان مۇشۇنداق نەرسە يېزىپچۇ قالدۇرۇقلۇق. شۇنداق بولسىمۇ، بۇ كىتابنىڭ ئۆزى ئەمدى ھەممىسى ئۇنداق بولمىسىمۇ، ئۇنىڭكى ئاساس قىسىملىرى مەن ئۆزگىرىپ كېتىكلىك. ئۇنىڭكى مەيلى ئاشۇ ئاللا تائالادىن چۈشكەن ئاشۇنداق ئاز قىسىم بار. بەزى بىر توغرا بىر گەپ چىقىپ قالىدۇ. بۇ بار. بۇ نە؟ بۇنى بىردىنبىر تەستىقلايدىغان تەۋرات ۋە ئىنجىلنىڭ نېمە؟ قۇرئانى كەرىم. ئەگەر تەۋراتنىڭكى بىلەن ئىنجىلنىڭكى ئۆزىدىكى توغرا دېيىش كەلسە، بىز دەرھال قۇرئانى كەرىم سالىمىز. قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى مەزمۇن ئاشۇ گەپكە توغرا كەلسە، ئاندىن كېيىن مانا نېمە ئىكەن، مايا ئۆزگەرمەپتۇ دەيمىز. بۇ توغرىدا قۇرئانى كەرىم ئاللا تائالا مانا قۇرئاندا ئۆزى نېمە قىلىدۇ؟ قۇرئان مۇشۇنداق دەپ تەرىپ قىلىدۇ. مۇسەددىقان لىما بەينە يەدەي دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق بولسىمۇ ئەمدى قۇرئانى كەرىم ئۆزى بۇ ئاللاغا مەنسۇپ بىر نېمە، تەۋرات ۋە ئىنجىل ئاللاغا مەنسۇپ بولۇش ئېتىبارى بىلەن بۇ نېمە؟ بۇ ۋەھىي. ۋەھىي بولغاندىكىن بىز ئۇنى تەرەتسىز تۇتساق، بولۇپمۇ جۇنۇپ ئادەملەرنىڭ ئۆزى قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. ئۇنى ئاپىرىپ قانداق؟ ئۇنى ئاپىرىپ ھاقارەتلەپ، كەمسىتىپ، تېپىپ، ئۇنداق ھازىرقى ئوت قويۇپ، ما خىرىستىيانلارنىڭكى، بىزنىڭ كىتابلىرىمىز شۇنداق قىلدى يا، ئۇنداق قىلىشنىڭ ئۆزى ئېغىر دەرىجىدە نېمە؟ جىنايەت. بىز مۇنداق ئېتىقاد قىلىمىز. مۇسۇلمانلار، ئىسلام، مۇسۇلمانلار بىرەر بىر يەردە، مەن مۇسۇلمان بار يەردە يا يوق يەردە، ئىنجىل بىلەن تەۋراتنى كۆيدۈرۈپتۇ، مۇشۇنداق يىرتىپتۇ دېگەن گەپنى كۆردۇقمۇ؟ ئۇنداق قىلمىدۇق. چۈنكى بىز مانداق ئادالەتلىك، مانداق ھەقىقەتپەرۋەر نېمە كىشىلەر. ئەمما قۇرئانى كەرىمنى مانا مەن خىرىستىيان، يەنە بىر نەرسە دەۋاتقان، ئاشۇنداق ئاتېئىست ۋە ئاشۇنداق دىنسىز، شۇنىڭدەك يەھۇدىيلارنىڭ ئۆزى قانداق قىلىۋاتىدۇ تارىختا بۇيان؟ ھېلى كۆيدۈرۈۋاتىدۇ. كۆز ئالدىمىزدا نەچچە مىليون مۇسۇلمان بار يەرنى ئاپىرىپ، بۇنى يىرتىپ ئاشۇنداق قىلىۋاتىدۇ. مەسىلەن، بىزنىڭ ۋەتىنىمىز قانداق قىلىۋاتتى؟ مانا مۇشۇنداقچۇ قانداق قىلىۋاتتى؟ بىز ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇلارنىڭكى، مەسىلەن، ئىنجىل، تەۋراتنىڭ ئۆزى ئۇنداق قىلمىدۇق. بۇ نېمە؟ قانداق ئالاھىدىلىك باركەن بىزدە مانا؟ بۇ چىقمايدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ مەسىلىنىڭ ئۆزىدە تەۋرات بىلەن ئىنجىلنىڭ ئۆزىدە جۇنۇپ ئادەم ئوقۇيالمايدۇ دەپتۇ. نېمە قىلمايدۇ؟ ئوقۇيالمايدۇ، ئەمدى ئۆزگىرىپ كەتكەن بولسىمۇ. شۇنىڭغا ئوخشاش زەبۇر. زەبۇر مانا كىمگە چۈشكەن؟ داۋۇت ئەلەيھىسسالامغا چۈشكەن بىر كىتاب. بۇ كىتابنىڭ ئۆزى بار. بار بولسىمۇ، ھازىر ئەگەر ئۇنى ئوقۇپ قالمىسا، بىر جۇنۇپ ئادەم مۇسۇلمان تۇرۇپ، ئۇنى ئوقۇشقا بولمايدۇ دەيمىز. مۇنداق گەپ. مۇنداق گەپ. ئەمدى خوش، يەنە بىر گەپ. قاچانكى بىر جۇنۇپ ئادەم يېيىش ۋە ئىچىشنى ئىرادە قىپتۇ. مەسىلەن، رامىزاندا دەيلى. رامىزان ئۆزىدە ئەمدى كېچىدە ئەر-ئايال تالىشىشتا شۇنداق نېمە بولۇپ، ئاندىن كېيىن ئۇخلاپ قاپ، ۋاي، ئاز قېلىپ قالدى دەپ، يۇيۇپ بولغۇچى، ئىش يۇيۇنۇپ بولغۇچى دەپ بولدى دەپ، ئۇ چاغدا يەيدىغان، ئىچىدىغان كېلىپ قالغان بولسا، ئۇ چاغدا ئۇ ئادەم دەرھال ئۆزىنىڭ ئىككى قولىنى ۋە ئاغزىنى يۇيۇۋالسا بولىدۇ. ئىككى قولىنى ئاغزىنى يۇيۇپ، ئاندىن كېيىنچۇ يېيىش كېرەك، ئاندىن كېيىن يەسە ئىچسىچۇ بولىدۇ دەيمىز. ئەمدى بۇ ئىش بولۇپمۇ كۈن قىسقا ۋاقىت ئۆزىدە، كېچە قىسقا ۋاقىت ئۆزىدە جىق يۈز بېرىدىغان نېمە ئۇ مەسىلىلەر. بۇ قانداق قىلامەن دەپ. ئۇ ئەسلى يېيىش ئۇ نېمىدە ھېچقانداق بىر ئالاقە نېمىسى يوق، ئۇنىڭكى يا پاكىز نېمىسى يوق. ئۇ روزا تۇتقان ۋاقىت ئۆزىدە پاكىز بولۇپ يەڭ دەيدىغان گەپ يوق. لېكىن مۇشۇ جۇنۇپ بولغان ۋاقتىمىزدا، مانا ئاشۇنداق بىر ئالدىراش تاڭ ئېتىپ كېتىدۇ، ئۇنداق ۋاقتىمىزدا دەرھال ئاغزىمىزنى، قولىمىزنى يۇيۇپ يېۋاتساق، ئۇ چاغىمىزدا ئاندىن يەپ بولغاندىن كېيىن، ئاندىن غۇسۇل قىلىپ، ئاندىن پاكىز بولساقچۇ بولىدۇ. ئۇ چاغلىق بىزنىڭكى روزىمىزغا نېمە قىلمايدۇ، تەسىرىچۇ قىلمايدۇ. ئەمدى يەنە بىر گەپ ئەمدى، ئەمدى بۇ مەسىلە چىققاندىن كېيىن يەنە بىر گەپ چىقتى ھازىر مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا ئومۇميۈزلۈك ئېقىۋاتقان. مەكرۇھ قىلىنىدۇ قۇرئانى كەرىمنى يېزىش مۇسەللاغا. ناماز ئوقۇيدىغان جاي بولغان جاينامازغا قۇرئانى كەرىمنى يېزىشنىمۇ، ئايەتنى يېزىش مەكرۇھ. نېمىشقا؟ چۈنكى مەسچىت نېمە؟ بۇ ھېلىقى جاينامازنىڭ ئۆزىدە ناماز ئوقۇيمەن دېسەكمۇ، لېكىن جايناماز دېگەن ئۆزى ناماز ئوقۇغان ئادەمنىڭكى پۇت تەرەپنىڭ ئاستىدا تۇرىدۇ. ئۇنداق ئاستى دېگەن نېمە؟ ھاقارەت بولىدۇ. ھاقارەت بولغاندىن كېيىن بىز قۇرئانى كەرىم قانداق قىلىشىمىز كېرەك؟ ئۇنى ھەر قانداق ۋاقتىمىزدا ئۆزىمىزنى ئۈستۈن تۇتۇشىمىز، ئۈستۈنچە تۇرۇشىمىز، ئەڭ يۇقىرى تەرەپتە كۆتۈرۈشىمىز كېرەك. بۇ بىزگە بەرگەن ئاللانىڭ مىسلىسى نېمىتى بولغاندىكەن، ئاللانىڭ سۆزى بولغاندىكىن، ئەمەلىيەتتە ئاشۇنداق بولۇشى كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇ قۇرئاننىڭكى ئايەتلىرىنى مانا ئۇ نېمىگە، جەينىمىزىمغا، ئۇ يەر بۇ يەرگە ھاقارەتلەپ كەمسىتىدىغان، مانا تۆۋەن كۆرۈپ قالغان يەرنى ئۆزىگە ئىشلىتىشنىڭ ئۆزى نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭ ئۈچۈن دىققەتچۇ قىلىش كېرەك. شۇنىڭدەك، ئەمدى قۇرئاننىڭكى ئايەتلىرىنى، مەسىلەن، سۈرە پاتىھە، سۈرە، شۇ ئايەتۇل كۇرسىنى ئاشۇنداق چىرايلىق تاملىق ئېسىۋالىدىغان ئىش بار. ۋاي ئانداق. ئەمدى زىبى زىننەت. ئەمدى بۇ بولامدا پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا ئۇنىڭكى قىلمىغان. ئەگەر سىز شۇ ئەلھەمدۇلىللا ئايەتۇل كۇرسىنىڭ ئۆزىنى سىز بىلىپ چۈشۈرۈپ، ئۇنى ئوقۇپ، شۇ بويىچە ئەمەل قىلمىسىڭىز، سىز ھەرقانچە كۈن باسسىڭىزمۇ ھېچقانداق تەسىر قىلمايدۇ. سىز ئالدى بىلەن قۇرئان ۋە ئاشۇ قۇرئاننىڭ ئىچىدىكى ئايەتۇل كۇرسى، شۇنىڭدەك ئەلھەمدۇلىللا بىلىپ چۈشۈرۈپ ئوقۇپ، دېگەندەك لايىقىدا چۈشۈپ ئەمەل قىلىڭ. ئاندىن كېيىن سىزنىڭكى مەقسىتىڭىز ئۇ چاغدا يېتىدۇ. مەن ئۇنى ئاپىرىپ قىلىپ قويۇپ، مېنى مۇشۇنداق قىلىدۇ، بەرىكەت كېلىدۇ دەپ. ئۇ بەرىكەتنىڭ ئۆزى ئەمەل قىلىش كېرەك. ئۇنداق خىيالىي نەرسە بولمايدۇ. ئەمدى يەنە بىرسى، مەخرەجگە، ۋە يۇكرەھۇ دۇخۇلۇل مەخرەجى. مانا، دۇخۇلۇل مەخرەجى. ۋە مەكرۇھ بولىدۇ، مانا، مەخرەجگە كىرىش. يەنى خانا جايغا چىقىرىدىغان جاي. ما ئىسلام دىنىمىزنىڭ گەپتىمۇ شۇنداق نېمە، ناھايىتى مەدەنىي. خانا جاي، ھاجەتخانا دېمەي، چىقىرىدىغان جاي. نېمە چىقىرىدىغان جاي؟ يەنە شۇ، نېمە شۇ. مانا چىقىرىدىغان جايدىن ئىبارەت بولغان شۇ خاناغا مانا ئۇ ئادەمنىڭكى كىرىشى، ئۇ ئادەمنىڭ قولىدا مانا قۇرئانى كەرىمدىن بىردە بىر نەرسە باركەن، يا بىر ئايەتنىڭ يېرىمى يا بىر نەرسە باركەن، شۇ چاغدا بۇ ئادەمنىڭكى قولىدىكى ئۈزۈكتە شۇ نەرسە باركەن. شۇنداق ۋاقىت ئۆزىدە قۇرئانى كەرىم بىلەن بىللە، بۇنىڭ بىلەن بىللە خانا جايغا كىرىپ، مانا ھاجەت قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. نېمىشقا؟ لىما فىھى مىن تەركى تەزىم. بۇ ئىشنىڭ ئۆزىدە ئۇلۇغلاشتىن ئىبارەت بولغان، ھۆرمەتلەشتىن ئىبارەت بولغان نەرسە ئۇنى نېمە قىلىش، ئۇنى، مانا ئۇنىچۇ تەرك ئېتىش بولىدۇ. ئۇ پاسكىنا نەرسە ئاپىرىپ قولىمىزدا ئۈزۈكنىڭ ئۈستىدە ئاپىرىپ ئانا قىلساق، پاسكىنا يەرگە كەلسەك نېمە بولىدۇ؟ پاسكىنا قىلدىم دېگەن گەپ. شۇ ئېتىبارەن نېمە ئۇ؟ مەكرۇھ. شۇنىڭغا ئوخشاش دۇرۇس بولمايدۇ ئۇلارغا مەسچىتكىچە نېمە قىلىش؟ كىرىش. مانا، ئۇلار ئۈچۈن، نېمە ئۈچۈن؟ جۇنۇپ، ئادەت كۆرگەن ئايال ۋە نىپاس كىرىپ قالغان ئاياللار ئۈچۈن شۇنداق تەرەتسىز ئادەملەرنىڭكى مەسچىتكە كىرىشى دۇرۇسچۇ ئەمەس. مانا، ئىبادەت يۈزىسىدە نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. مەيلى ئۇ ئادەم، مەن مەسچىتنىڭ ئىچىدە ئولتۇرىمەن دەپ كىرسۇن. ياكى بولمايدۇ، ما ئۆتۈپ كەتمەن، ما دەرۋازىغا كىرىپ، ئا تەرەپكە ئۆتۈپ كەتمەن، بۇ يەردە ئولتۇرماين دەپ كىرسۇن. قەتئىي مانا بۇنداق ئادەملەرنىڭ جۇنۇپ، ئادەت كۆرگەن، نىپاس، شۇنداق تەرەتسىز ئادەملەرنىڭكى بۇ مەسچىتكە كىرىشى قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى مەسچىت نېمە؟ مەساجىدۇللا، ئاللانىڭكى مەسچىتى، بۇيۇتۇللا، ئاللانىڭكى نېمىسى؟ ئۆيلىرى. ئۇنداق بولغاندىكىن بۇ زاتنى ھۆرمەتلەش يۈزىسىدىن، مانا ئۇ جاينىڭ ئۆزىگە، پاسكىنا دەپ شەرئىي تەرەپتىن پاسكىنا دەپ نېمىشقا قارايدۇ؟ پاسكىنا دەپ قارىغان تەرەتسىز، جۇنۇپ، ئادەت كۆرگەن، نىپاس كۆرگەن ئاياللارنىڭ ئۆزىنىڭكى كىرىشى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇس ئەمەس. بۇنىڭ كىرىشىنىڭ ئۆزى نېمە؟ مەكرۇھ. دېدى ئىمام شافىئى رەھمەتۇللا ئەلەيھ، بۇنداق بىر ئادەملەرنىڭكى مەسچىتىگە مەن ئۆتۈپ كېتىمەن، ئا تەرەپتىن ماتامدىن ئا دەرۋازىدىن ئۆتۈپ كېتىمەن، ئايلىنىپ كېتىمەن دەپ، ئۇنداق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس بولىدۇ دەپتۇ. بۇ ئىمام شافىئىنىڭكى كۆز قارىشى. يەنى بىز بار، ئۆتۈپ كەتمەسە مەيلى. ئەمدى بۇ بىزنىڭ پىقھىي كىتابتا بار، ئەمما ئۆتمەسلىك نېمە ياخشى. ئەگەر بىر ئادەم ئەمدى خوش، مەسچىتتە ئېھتىلام بولۇپ كەپتۇ. مەسىلەن، ئۇخلاپ كەتكەن بۇرۇنقى چوڭ-چوڭ مەسچىت بارغۇ ئەمدى. بۇ مەسچىتنىڭ ئۆزىدە بىر ئادەم ئۇخلاپ كەپتۇ. ئۇخلىغاندىن كېيىن ئېھتىلام بولۇپ كەپتۇ. ئۇ چاغ قانداق قىلدى ئەمدى؟ ئۇ ئادەم پاسكىنا. ئۇ ئادەم دەرھال ئۇ ئادەم ئاشۇ يەردىن قوپماي تۇرۇپ، تېخى چىقماي تۇرۇپ، ئانىڭ سىرتقا چىقىش ئۈچۈن تەيەممۇم قىلىدۇ. ئەمدى بۇ تەيەممۇم پاكىز بولمايدۇ ئەمەس. پاكىز بولمايدۇ. ئەمما ھۆرمىتىنى ھېچ بولمىدى دېگەن سۇنى ئىشلىتىپ بولغۇچىلىك، مەسچىتنىڭ ئۆزى مۇنداق پاسكىنا قالمىسۇن دەپ، پاسكىنا ھالەتتە ئۆتۈپ قالمايۇن دەپ تەيەممۇمچۇ قىلىدىغان گەپ. مۇنداق شۇ قىلسۇن. قاچانكى مانا بۇ ئادەمنىڭ ئۆزى بىر ئوغرىدىن ياكى ئوغرىدىن باشقا بىر ئادەمنى قورقمىسا، ئۇ چاغدا دەرھال چىقىمەن دېسە، ئۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلىش. ئەمما ئوغرى بار، بىر نەرسە كېرەكنى ئوغرىلاپ كېتىدۇ. يا باشقا چۈشۈپ قالدى دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا ئادەم ئا يەردە تەيەممۇم بىلەن تۇرۇپ، قاچانكى ئۇ ئىشنى تۈگىتىپ، ئەمىن بولغان ۋاقىتتا ئاندىن سىرتقا چىقىپ، باشتاقچۇ غۇسۇلچۇ قىلىدۇ دەيدۇ. ئۇ ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى قورقسا، ئۇ ئادەم قورقۇپ كەپتۇ. ھەي، ئوغرى ئېلىپ كەتتى مانا نەرسە كېرەكنى، مۇھىم نەرسە بارتى دېسە، بۇ ئادەم تەيەممۇم بىلەن نېمە قىلىدۇ؟ ئولتۇرىدۇ. چىقىپلا كەتمەي، ئادەم ئولتۇرۇپ، قاچان ئىشى نېمە قىلغان ۋاقىتتا ئاندىن چىقىدۇ. نېمىشقا؟ زۆرۈرەت. چۈنكى ئۇ ئادەمنىڭكى مال-مۈلكىنىڭ ئۆزى نېمە؟ مۇقەددەس. ئۇنى قوغداش شۇ كېرەك. لېكىن ئۇ ئادەم نېمە قىلمايدۇ؟ ئەمدى تەيەممۇم قىلىپ ئاشۇ ئولتۇرغان بولغان ناماز ئوقۇيدۇ دېسەك بولمايدۇ. ئۇ ناماز ئوقۇيالمايدۇ. نېمە قىلمايدۇ؟ ناماز ئوقۇمايدۇ. ۋە قۇرئاننى ئوقۇيالمايدۇ. نېمىشقا؟ زۆرۈرەت يوق. زۆرۈرەت نېمە؟ زۆرۈرەت يوق. زۆرۈرەت بولغاندىن كېيىن، ئەگەر زۆرۈر ئوقۇمىسا، قەتئىي چاتاق چىقىدۇ دېسە، ماقۇل ئوقۇسا بولىدىغان گەپ تەيەممۇم بىلەن. بۇ ئادەمنىڭ ئۇنداق بىر نېمىسى يوق. ئۇنداق بىر زۆرۈرەت يوق بولغاندىن كېيىن، ئۇ چاغدا ئىشنى ھەممىنى تۈگىتىپ، بىر يەردىن تاپشۇرۇپ، يەنە ئۇنداق قىلسا بولىدىغان گەپ. بۇ ئېتىبار بىلەن ئۇنداق بىر ئادەملەرنىڭكى ئاشۇنداق بىر ئىش يۈز بەرگەن بولسا، مۇشتاقچۇ قىلىدۇ. مۇشتاق نېمە قىلىدۇ؟ ئەگەر خاتىرجەم بولۇپ، ئوغرى بىلەن دەرھال تەيەممۇم قىلىپ چىقىدىغان گەپ. ئەگەر قورقۇپ قالسا، ئۇ چاغدا بىر مەزگىل، زۆرۈرەت، يەنى، شۇ خاتىرجەم بولغان قەدەر ئۇ ئادەم ئولتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن چىقىپ، غۇسۇل قىلىپ، مۇشتاقچۇ قىلىدۇ، دەيدۇ. شۇڭا بۇ قېتىمقى دەرسىمىز تۈگىدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.